فلفل تيفي سلام أبكلو كرنعات علم بمخان مدبات فلفل تيفي تكاتاتلو كبراتن كبرانن نلومي زبلنايو زتفل علي مدبات حزنا متينا لنا كم تلمود سناي مكتتال واناوي حبريتا هزباوي سمينار أبوتلاندن كبابيان حبرات منغستات أمريكا تحستو سمينار أبهلو كونتات هاجرنان زوبانان زحازو خوينو بفلاي أبكلتشن إسران حموشتن استخستو في التساميتات زملكت واناوي سمينار تدالي الله وان متأخخابيو وان مدرخاوي قدنتيو إرتراونت مستيري زيادة انكبده زيادة زسوديو سمينار زكايدو العلت سنبت علت عصرتا وشدشتا ورح سلستا كلتشن إسران حموشتن مخانو دقيمنا نحبر نفتو أصعبون واناوي حبريتانا بخون كم محلالف كبراتن كبرانن عبي متنقاطان قياشون اب إيتوبيا بعلت عصرتا وكلتا ورح سلستا كلتشحن عسران حموشتن بريطانيا عبي متنقاطان مخرن قياشون اب إيتوبيا بوقعي قليتا الله وشتاوي كونتات إيتوبيا كم معلتي كاب حدقنيا مخان حليفو نامولو عنوة مفراس هاجرن كسعب كم زغل بزحات ملكتات يرأيو اللوغو حانت هاجر أبحاسو تمركيسو زتسنع تاريخ تشفينا علم بمدنقار تنبر عدمي أملو ناي رديئة تمصواتي تنتخوينا وشتاوي سلام تزيب الله كم هاجر نختقصل زلو عدل أزيو تسبيبن عدقنيانيو كوم أوس لزخونا يا إيتوبيا مسكولن قربابتا بسلام من بارزيكوني ناي قربيتا مريتن بحرن انداقو بتات بعقرقرن بوغن ترح ختنبر تمرت بسنكي حسدنا إيتوبيا ملوك قرن أفريقيا سلام كسئن هاجرات زوبا قرن أفريقيا يفقدانين نا إيتوبيا عند راح حسابن حوارن زبق علو وان أخيل الله ملوك سلام معبالن نخلهم هزبتات زوبا قرن أفريقيا يخون منشي إريتريان تيروس سودان قد أمبيرا بكينيا زتقطعت سودان كاب كينيا نزأتو نبرت أجيد الله كينيا نحيلتا دعم السريع مشاركتو من نايبعلو منقستي نخمسروتو زعل لما أخيبا خكايدو بمفقادا زتقطعو التهدراو منقست سودان زغونا كاب كينيا زمتو أقوحدو أبيلو الله مبرقاوي متقعتي تشارلي كندشح كتصور واي كالون بقلا وغنا زدغاغم كسي لاو سراويت إيرترا بكلل تግራይና ኢትዮጵያ ቅንጣብ حق ዘይብሉ ግጭትን ምስዋር ኮነ ይልካ ዝጋዋሕዩ ሰራዊት ኤርትራ አብሉላዊ መሬቱ ጽንሕን አሎን ሚኒስትር ዜና ኤርትራ አቶ የማነ ገብረ መስቀል እንዳብልጽግና ሐሶት ግደፉ አብጎልከይት አቱ ኢልናይና ናቅፋ ፕረሲየ ካብ ከባብ ስመራ أصعب بيلون كبراتن كبرانن تقاتلتي فلفل تيفي سوا منصرور طلاتي اب غرورهم علقتي هاجرات اب زخونه يخون غزيه لولاونتن زوحس هاجراوي سراويت كهلون قدنيو سلازخونه كل عينت سراوي زسلطنلو ماكل كهلو اب حتو زاتو ايكونن كم سلازخونه يا هاجرنا ايرترا ماكل مسلطن يحلتات مكلخال قدم زاغره زدكونت كم وصيت خا سوا وحس حزبن هاجرن زخونه موعد سراوي زفريتن تفرزلان كم زعينت تكال امول عالم زلكوان تخونه روحو كيكدنا اب غروا بتنا زخونه هاجرات عبي باجت زوص الون تكنيكاون سباون عقمو انداملن اندحدسان بقصالي كطاناخرون عزب زلنا نابنت سودان ابوزح كبابيتات اكو انت لواتي ابطقا دوب إيرترا زلو معسكر جوبد كاب استفلالي كبابيتات متيوم هاجراو أغلغلوت دفاع شعبي زسلطنو كاندي معسكريو اب إيتوبيا وننتر إنا أواشا دديسا بلاتيا زبهالو معسكرات بقصالي نمدوب سراويتن كالوت بهراو تدرنان زبهالو من اسيات هاجر زسلطنولو نيرون اللون كمزز امسلو تهدراو تكال كتقوم نحانت هاجر لولاونت مسل حلفنت كوان تخونه ابزيز حلف 10 عمت بفلاي ابز قربا غزي إيرترا زتكال زي كتعاصو اللوا زبل تدغاغامي زربا سمعناينا زي زربازي كابناي قربان رحقن تاريخوان صلاتنا ممصو زيغرمن تصبينو كوان تخونه كابتوم دق هاجرينا نحنا إيرتران حزبان زحاشكن حسب كنقبر نخيل زبلو بأتاتات كتسمعون كلخا جن أقداسنت سوا ممليسو يسوتكا هاجراونتن حربنينتن بأكل إيرتراو سلازخون كاتراي زفتر كم زي كونه إيرتراو سوفتوير كلوكا كتحالفو زلكا مسرح كم زلو يردأكا سوا أبو قطر حد اتسرع قرع إيرتراو هاجراونت يا من البات كم زيجا أبتي ودع كونتات توحدكا أوشتا أكايدا أتتكال نزر رأيو دخمتات كتنقف الرامير إيتو تقربن نزر رأيو حتراتات مفتاح ناتكا مقلل أبر كتو تقبر كتبقاس قبولن نبرون زيجنا تاوي قبويو كابو زحلفقن حلاي تمثيلكا ززرب مسليلنت كتكحل مسيلكا منقار سلازخونه عشاكم دولي ترايو اتملسي نمستروتنا يتصبح ولدو هيوتن عدلاتون بجاز خون زلو إيرتراو من اسي ولا نخالي التزانيو أي فلتنيو فيت مريحترو ادم انهون مثل إيرترا كم زيبل غيرو ويركب حمرتنا يزي تمزغيبو زركب متن غزوف عوض سوايا معسكر سوا من صرور طلاتيني إيرترا معناني إيرتراوين جن حبن نهاجرنا مننتنا إخم موترو تخلي عخسسني نقفا برسي كاب كبابي عشاكم دليو
بونا كي تخون مقاي استبانا عير السعون عجقان حدري قريسان زودق بخبري يمتقالخو سجيرن أقرانات دحريت قديفة تحماق لمدتات ببوعي كفتن لبوا سماتات كتبلت كتلملم زنقت مريت كتبلت كتلملم زنقت مريت لا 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 أصعب بلون دكريمي زانري أزلنا أجراميت زخونة سألي بوليسي عمربب زحمرته أبتاريخه أو دبلوماسي أبسعنت شعات 183 برغادي الجنرال أبرها غاسا بليتي أبيت صحفة هزباو جنبار عن بربب بلامبادينا أندا سرح مسكوبور تجارة لاي بريزيدنت إسياس أفوركي ود أفوركي أستاتسوس عمد كم تواقعين أو واقعين حسابين يوج استراتيجي وعلى المرح هاجر دراخ المعات أسعب زقرب الكمون كبران تقاتلتي فلفل تي في نتوم زتفلالي نحاسو التاريخات بمسنع من اسيات كغاغينو زصعر سبات اتحقن ابايتا زلو كون نتاوي تاريخن حقي ارتران قلت كنبلو لومو مخكبلو نتي زي فلت انا خفلطون شركن قبرو بتحتنا يعدم الفا كاب تاريخ إيرترا جرماي مسجنا منستري فاينانسن هجراوي لمعتن علامة يزمدب نتاريخ زملكوتو صحفات كبقاسون كله حدش حبري تاريخي بموي حدش تنتاني حزم انت زي تبقيسهم أبركتو تحوتي زخون أبزنا حج صحف حدش حبري يلن حدش تنتناوي حدش مصنعتون يلن كم انت خوينو انت علامة حيزو تبقيسو زبل حتى خلى علي خلي خون قدم حجي إثيوبياوين ناي تاريخ صحفتن بوليتيكنياتاتن بزعبة إيرترا كابز صحفو حقنا تزغودلو حبريتاتات تمركيسهم جيجا تنتانتات كهبو زفتنو بزحات ناي تاريخ مهايم سلست تعذبكو مرداتا نمعباي تاريخ إيرترا دقيم كام جنصالو أقداس خوينو سلست سمعني إثيوبياوين ناي هاجروم تاريخ كم زمسلم جيروم كتصحفو ناتهم قدايو أبتني إيرترا زملك التاريخ جن بشنخ إيرتراوين أبتي تاريخ زلو مرداتا خفلتو أقداسيو زوم إثيوبياوين بوليتيكنياتات ناي تاريخ صحفتي دليتهم بمقدام أبكن حزب إيرترا خوينوم دليت حزب إيرترا خنغرو زي قبان نورنيو إيرترا أبشعنت شعات 190 حدن ناصنتا بمقونصاف أبشعنت شعات 193 كا مسرح ريفرندم بمقبار ناصنتا زأوجت هاجريا دحرزي بزح واغا تخفيلو واسترغاغص تاريخاوي كستت زي زتبهال انت تبهال كمتي زفس سمايا حفس زموتا ايملس زبهاليو زي كوننت زينتهم زي فلطو نخفلطو انصارنا يزين زحاسبون ملبمي متان كخوني زي مدب تداليو غربابتنا احزاب هيوتهم بسنكي غوغوي
ኣመላኽኽታ መሪሕነቶም ቅሳነት ዝጎደሎ ክኸውን ከፍቅዱ ከም ዘይብሎም ምኽሪ ንምልጋስ ድማ እዩ ኣብ ኢትዮጵያ በቶም ቅድሚ ሕጂ ዝሓለፉ ሕጂ ዘለዉ ጸሓፍቲ ታሪኽን ፖለቲከኛታትን ብዛዕባ ታሪኽ ኤርትራን ኤርትራውያንን ዝምጉትሎም ጌጋታት እቶም ቀንዲ እዞም ዝስዕቡ ክትቆሱ ይከኣል ቀዳማይ ኤርትራ ካብ ቀደም ኣትሒዛ ኣካል ኢትዮጵያ ከም ዝነበረት ኤርትራውያን ኣብ ግዜ መግዛእቲ ጣልያን ኣብ ትሑት ደረጃ ንቕሓት ስለ ዝነበሩ ኣብ 1941 ኢጣልያ ምስ ተሳዕረት ኤርትራዊ ዝበሃል ሃገራውነት ስለ ዘይጸንሐ ኤርትራውያን ናይ ናጽነት ሕቶ ከም ዘየልዓሉ ኣብ 1950 ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ ውሳነ ኤርትራ ልኡላውነት ዘይብላ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ክትከውን ስለ ዝወሰነ ሓንሳብን ናሕዋሩን ዝተወድአ ጉዳይ ከም ዝኾነ ገይሮም ዝገልጹ ኣለዉ ካልኣይ ውሕዳት ኢትዮጵያውያን መፍራስ ፌደሬሽን ኣብ ግዜ ሃፀይ ሃይለ ስላሴ ካብ ሕጊ ወጻኢ ከም ዝነበረ ይኣምኑ ካብዚ ተበጊሶም ነቲ ኣብ 1963 ዝተገብረ ጌጋ ንምእራም እቲ ቀደም ዝነበረ ፌደሬሽን ዳግማይ ክምለስ መፍትሒ ሓሳብ ዘቕርቡ ኣለዉ ምዚ ዝተኣሳሰር ኣብ ግዜ ፌደሬሽን ዝነበረ ባይቶ ኤርትራ ነቲ ፌደሬሽን ኣብ 1963 ብፍቃዱ ስለ ዘፍረሶ ብድሌት ህዝቢ ዝተወድአ ጉዳይ ክቕየር የብሉን ዝብሉውን ኣለዎ ሳልሳይ ኢጣልያን ኤርትራ ትገዝኣ ኣብ ዝነበረትሉ እዋን ኤርትራውያን ፍቕሪ ናይ ኢትዮጵያ ስለ ዝነበሮም ካብ ኤርትራ ሃዲሞም ናብ ኢትዮጵያ ይኸዱ ከም ዝነበሩ ኢጣልያን ኢትዮጵያ ወሪራ ምስ ሓዘታውን ከይተረፈ ኣብ ጎኒ ኢትዮጵያውያን ኮይኖም አንጻር ጣልያን ክቃለሱ ካብ ዝገበሮም ቀንዲ ምኽንያት ንኢትዮጵያ ካብ ዝነበሮም ፍቕሪ ዝብገስ ከም ዝኾነ ዝገልጹውን ኣለዎ ራብዓይ ኤርትራውያን ብ1991 ብህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ተመሪሖም ዝተጎናጸፉ ዓወት ወተሃደራዊ ስዕረት ስርዓት ደርጊ ጥራይ እዩ ናይ ሓይሊ ጉዳይ እንተዘይኮይኑ ኢትዮጵያ ሓይሊ ኣብ ዝረኸበትሉ ነቲ ቀደም ዘጋጠመ ስዕረት ክትቅይሮ ከም እትኽእል ዝምጉቱ ኣለዎ ካብኡ ሓሊፎም እውን ኤርትራ መሰል ናይ ናጽነት ኣይግባእን ዝብሉ ኣለዎ ኤርትራ ኣብ 1991 ካብ ኢትዮጵያ ዝተነጸለት ኮይኑ ዝስምዖም ክትንጸል እንተኮይና ፍቃድ ካብ ባይቶ ኢትዮጵያ ክትረክብ ነይርዋ ኢሎም ዝካትዑውን ኣይተሳእኑን ሓሙሻይ ኣብቲ ብ1993 ኣብ ኤርትራ ዝተኻየደ ሪፈረንደም ንህዝቢ ዝቐረበሉ ኣማራጺታት ናጽነት ዶ ወይስ ባርነት ዝብል ጥራይ እዩ ናጽነት ፌደሬሽን ምስ ኢትዮጵያ ወይ ሕብረት ምስ ኢትዮጵያ ዝብሉ ሰለስተ ኣማራጺታት ክህልዎም ነይርዎም ዝብል ክትዕ ዘቕርቡውን ኣለዉ ሻዱሻይ ኢትዮጵያ ኣብቲ ናይ ቀደም እዋን ወደብ ነይርዋ ብሰንኪ ሕወሓትያ ወደብ ሲኢና ኢትዮጵያ ክሳብ 120 ሚልዮን ዝኣክል ህዝቢ ሒዛ ብዘይዋንነት ወደብ ክትነብር ከም ዘይግባኣ እንተኾነ ብፍቶት እንተዘይኮነ ድማ ኢትዮጵያ ብሓይሊ ወደብ ክትረክብ ኣለዋ እንዳበሉ ዝደፍኡ ንዓለም ለኻዊ ሕጊ ዘይናቱ ትርጉም ሂቦም ዋላ ሓይሊ ተጠቂማ ወደብ ከተውሕስ ዓለም ለኻዊ ሕጊ ከም ዝድግፋ ዝማጎቱ ምሁራን ፖለቲከኛታት እውን ኣይተሳእኑን እዚ ዘቕርቦ ዘለኹ ጽሑፍ ነዞም ኣብ ላዕሊ ተላዒሎም ዘለዉ ጉዳያት ብጭቡጥ መርትዖታት ጉጉይነቶም ንምቅላዕ ከምኡ ብሕፅር ዝበለ ኢትዮጵያውያን ቁኑዕ ዓንፈት ንክሕዙ ንኻልኦት ኣንበብቲ መልእኽቲ ንምትሕልላፍ እዩ ኤርትራ ቅድሚ መግዛእቲ ጣልያን እዘን ሕጂ ኣብ ኤርትራ ዘለዋ ብሄራት ኢጣልያ ገዛኢት ኮይና ናብ ኤርትራ ቅድሚ ምምጻእ ኣብዛ ሃገር እኳ እንተነበራ ተጠርኒፈን ኣብ ሓደ ሃገር ኣይተመሓደራን እዚ ክበሃል ከሎ ግን ነናተን ባህልን ታሪኽን ሒዘን ኣብቲ ዝነብራሉ ከባባዊ ሕግታት ተጠቂመን ይነብራ ከም ዝነብራ ክዝንጋዕ የብሉን ንዝያዳ መረዳእታ ኤርትራ ብትሽዓተ ብሄራት ዝቆመት ሃገር እያ መንግስቲ ኤርትራ ድሕሪ ናጽነት ዝቆመን 6 ዞባታት ኣለውኣ ካብዘን 9 ብሄራት እተን ኣብ ዞባ ማእከልን ዞባ ደቡብን ዝርከባ ብሄራት ትግርኛን ሳውን ጥራየን ኣብቲ ቅድሚ መግዛእቲ ጣልያን ዝነበረ እዋን ምስ መሳፍንቲ ትግራይ ምቅርራብ ዝነበረን እቲ ምቅርራብ ዝበዝሐ እዋን ሰላማዊ ኣይነበረን መሳፍንቲ ትግራይ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ኤርትራ ብወራር እንዳመጹ ብዙሕ ግፍዕን ህልቂትን ፈጺሞም እዮም ኣብ ኢትዮጵያ ብጸሓፍቲ ታሪኽን ፖለቲከኛታትን ከም ጽንጽዋይ ተደጋጊሙ ዝጥቀስ ኤርትራ ኣካል ናይ ኢትዮጵያ ከም ዝነበረት እዩ መትረብ ስወጽ ቅድሚ ምኽፋቱን ኣስታት 300 ዓመት ዝኣክል እዚ መግዛእቲ ጣልያን ምስ መጸ ኤርትራ ተባሂሉ ዝተጸውዐ ከም ሃገር ዝተፈልጠን ቦታ ኣብ ትሕቲ ቱርካውያን ከምኡውን ግብጻውያን ናይ ቱርኪ ውክልና ሒዞም ይገዝእዎ ምንባሮም ታሪኽ ዝመዝገቦ ሰነድ እዩ እንተኾነ ኢትዮጵያውያን ጸሓፍቲ ነቲ ኤርትራ ብትሕቲ ቱርካውያንን ግብጻውያንን ዘሕለፈቶ ታሪኽ ከም ዘይነበረ ዘሊሎም እዮም ዝሓልፉ ነገስታት ኢትዮጵያ ኣብ ከበሳታት ኤርትራ አንጻር ቱርካውያን ግብጻውያን ተደጋጋሚ ኩናት የካይዱ ነበሩ ኣብቲ ድሕረዋይ እዋን ቱርካውያን ግብጻውያን ኣብ ዝተዳኸሙሉ እዋን ነገስታትን መሳፍንትን ኣቢሲና ከም ሃፀይ ዮሃንስ ሓይሊ ኣብ ዝረኸበሉ እዋን ግዛኣቶም ናብ ዝሕጂ ከበሳታት ኤርትራ ይዝርጋሕ ነበረ ንሓፂር እዋን ኣብ ትሕቲ ቁፅፅሮም ኣትየን ዝነበራ ድማ ክልተ ብሄራት ትግርኛን ሳሆንየን እዚ ይኹን እምበር እተን ኣብ ምብራቕ ዓፋር ሰሜን ትግሬ ራሻይዳ ምዕራብ ኩናማ ናራብ ዳዊት ብሌን ዘለዋ ብሄራት ኣብ ትሕቲ ኢትዮጵያውያን ነጋውዝ ተገዚአን ኣይፈልጣን በዚ ድማ ዝበዝሓ ካብዘን ኣብ ኤርትራ ዘለዋ ብሄራት ንኢትዮጵያ ዘይፈልጣ እየን ነዝሓቅ እዚ ጎስዮም ግን ኢትዮጵያውያን ጸሓፍቲ ታሪኽ ኤርትራ ካብ ቀደማ ኣትሒዛ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ትመሓደር ነይራ ዝብል ዝንቡዕ ትረኻ የቕርቡ
ሃፀይ ዮሃንስ ኣብ ትግራይ ኮይኑ ንኣብሲንያ ካብ 1872 ክሳብ 1888 ኣብ ዝገዝኣሉ ዝነበረ እዋን ኣንጻር ግብፃውያን ክዋጋእ እንከሎ ኣብ ቅድመ ግንባር ኮይኖም ብልሒ ናይቲ ኩናት ዝዋግኡ ዝነበሩ ኤርትራውያን እዮም። ኣብ ጉራዕ ከምኡውን ጉንደት አንጻር ግብፃውያን ዝተኻየደ ውግኣት ኣብ ከበሳ ኤርትራ ዝነበሩ መሳፍንቲ ምስ ኣብ ትግራይ ዝነበሩ ብሓባር ዝተሳተፉ እዩ። ሃፀይ ዮሃንስ ንህዝቢ ሳሕል፣ ንህዝቢ ሰንሒት፣ ንህዝቢ ሰምሃር፣ ንህዝቢ ጋሽ፣ ንህዝቢ ባርካን፣ ንህዝቢ ደንከልን ከም ዘመሓድሩ ዝገልጽ ታሪኽ የለን። ኣብኡ ዝበፅሕ ዓቕሚ ስለ ዘይነበሮም ኣብ ግዜ ሃፀይ ዮሃንስ ራእሲ ኣሉላ ምስ ፍሕፋሕ ኢጣልያ ካብ ገማግም ቀይሕ ባሕሪ ናብ ከበሳ ከይዲ ንምዕጋት ይፍትን ነይሩ እዩ። እዚ ናይ ምዕጋት ወፍሪ ኢጣልያ ናብ ከበሳ ኤርትራ ከይትወፅድ ኣንበር ገማግም ቀይሕ ባሕሪ ንምቁፅጻር ኣይነበረን። ድሕሪ ሞት ሃፀይ ዮሃንስ ንግስነት ኢትዮጵያ ኣብ ትሕቲ ሃፀይ ምኒልክ ናይ ሽዋ ምስ ጋዓዘ ኢጣልያ ካብ ገማግም ባሕሪ ሓሊፋ ናብ ከበሳታት ኤርትራ ብምድያብ ነዛ ሕጂ ዘላ ኤርትራ ተቆጻጺራ ከም ግዛኣታ ኣቆመታ። ኣብቲ እዋን እቲ ንጉስ ኢትዮጵያ ዝነበረ ሃፀይ ምኒልክ ኤርትራ ግዛኣት ናይ ኢጣልያ ከም ዝኾነት ኣፍልጦ ሂቡ እዩ። ኢጣልያ ካብ ኤርትራ ሓሊፋ ናብ ውሽጢ ኢትዮጵያ ከይተስፋሕፍሕ ንምዕጋድ ድማ ሃፀይ ምኒልክ ምስ ኢጣልያ ውዕል ውጫሌ ክፍርም ተሰማሚዑ። እንተኾነ ኢጣልያ በቲ ውዕል ከይተቀየደት ናብ ትግራይ ክትንቀሳቐስ ጀሚራ። ኣብ 1894 ክሳብ 1895 ኣብ መቐለ ተዋጊኦም ኢጣልያ ኣይሰለጣን ንድሕሪት ከዓ ተመሊሳ ጸኒሑ። ኣብ ዓድዋ ኣብ መንጎ ሰራዊት ኢጣልያን ሰራዊት ሃፀይ ምኒልክን ውግእ ተኻይዱ። ኣብቲ ውግእ ኢጣልያ ተሳዒራ። ካብቲ እዋን እቲ ኣትሒዛ ኤርትራ ግዛኣት ኢጣልያ ምዃና ብዕሊ ሃገራት ኤውሮጳ ፈለጣ። ደቅሪመይ እዚ መደብ ክቕጽል ስለ ዝኾነ ናብ ዘይበጽሑ ንኽበጽሕ ሸር ክትገብርዎ ደጊመ ብትሕትና ይዕድም። ካብዚ ቀፂለ እውን ስርዓት ዘይብሉ ብዛዕባ ስርዓት ክዛረብ አየገርምን። ልቅ የሄደ ነገር አለ። የፌዴራል መንግስት እኔም ወቅሰኛል። ማድረግ ያለበት ነገር ማድረግ ስላልቻልክ የተፈጠረ ችግር ነው ለብዬ መቀበላለሁ። አሁን የጠቅም ግጭት እንደሆነ እኔ ሰዎችንም ሰማን። የፌዴራል መንግስቱ ለምንድን ነው ዝም ያለው? አላቅም ይወጣላቸው ብሎ ሊሆን ይችላል አሉ። ሚሊተሪ ስትራቴጂስት ጥሩ ድል የሚሆነው ሳትዋጋ የምታደርገው ድል ነው። ስለዚህ እንደዛም ብሎ ይሆን ይችላል አላቸዋለሁ። ግን ቢያንስ አሁን ከም ወዮ ምስላ ኣቦታትና ደድሕሪ ኣድጊ ዝኸደ ሃተ ዘይለመደስ ጥራጥ ለመደ ዝበሃል ከምዚ እዩ። ኣይ ዕለታይ ሳልስቲ ቮድካቸው ናይ ሓለቁኡ ለሚዱ ቆልዓ በሻሻ ንኹሎም ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ኣባላት ፓርቲ ብልጽግና ይኹኑ ካልኦት ኣባላት ተቃወምቲ ውድባት ተኸፈልቲ ናይ ዩቲዩብ ብኸምዚ ውርደትን ምዝንጣልን ይዘዋርዶም። ቮድካቸው ምዕንጅሉ ድማ ከም ናይ ሓለቁኡ ነዞም መሳኪን ጋዜጠኛታት ስነ ስርዓት ትብሎም ኣላ። ስነስርዓት ምንድነው ታሪክ ነው? ወዳይተኸ እንሕልናስ ገለ ክንሰምዕ ኢና። ኣዝዩ ዘገርምን ዘሕፍርን ቆልዓ በሻሻ ካብ ዘዋረዶም ኤሊታት ኢትዮጵያ ንኸም ቮድካቸውን ጻድቃን ሃዳምን ገይሩ ከምዘይ ሰብ ዘዋረዶምን ብህዝቦም ዘንዓቆምን ፍጹም የለን። ከም ጎረቤትኩም ምኽረይ ንቮድካቸው ንጻድቃን ርእሲ ብርጭቕን ባዕልኹም ሸቐቕ ኣቢልኩም ነብስኹም ኣጥፍእዋ። ክንደዚ ውርደትን ሕስረትን ኣብ ዘርእኹም ኣይብጻሕ ዘብል ከምዚ ናይዞም ክልተ ከደምቲ ምስ ተዋረድካዩ። ናቕፋ ፕረሴ ካብ ሸራቶን ሆቴል أصعب بلون زقربلكم كبراتن كبرانن تخاتلتي فلفل تي في دانكيرا كينات لأختن كدمتن تدري أمو يزنقع كني نقرو كابتن شاكا أخدمتن تلأختن زخونا كتماتات نيروبي أديس أبابان كالوت مسلتنن أما خولي علم لخاوي غازيت انياتات دبلومات سرحت انياتات قبرتي سناي زبل سم تشوقيت مدوب سروحهم قدان هزب أفريكا نحاد حدو كم زبال عن مقبار كيدك أصو زحادرو إيدا بيزا غنازو بزتفلالي ما أزنت تتصحيف زودس مقال حدان كيرا نزيت أجي زحانكرو ووطن كينات بتوم ولفات كدمنا نابتم قوا خسغاغرو وي اتمدب نبزح مخنياتات منغستي إرترا أبحر يخون مريتو كينات كيهلو أبغزي سلام عينو سلام كيبل بزي دمصي عيو غزو بزغبا صريحيو قصونو مالتيو
ኣብዛዝ ተሰንዕትሞ ኣብራኻ ዝጠለማ ኢትዮጵያ እቶም ኣብ ስልጣን ዝመጹ ስርዓታት ንህዝቢ ከገልግሉ ዘይኮነ ከም ወርቃዊ ዕድል ንስርቅን ዝምታን ንብረት ህዝብን ሃገርን በተሓደ ብዘይ ኩናት ስልጣኖም ከውሕሱ ዝካል ስለ ዘይመስሎም ከዓ በቲ ካልእ ምስ ጎረባብቲ ይኹን ኣብ ውሽጦም ወትሩ ኩናት ምስ ኣሳወሩ እዮም ናይ ታሪኽ ኣጋጣሚ ኮይኑ ግዳ ሓንካሮን ገናዞን ድሕርቲ ኩሉ ግፍዕን ምዝመዛን ባዕሎም ዘሳወርዎ ኩናት ንሱ ዘስዓቦ ህልቄትን ዕንወትን ሕጂ ህዝቢ ዓለም ዘዝንቕሓሎም መኸትኡ ስለ ዝሕየለ ላህሊሆም ሓርጮም ወዲኦም ነቶም ውሉፋት ሓገስቶም ከዳሞ ኣብ ጥራሕ ጎልጎል ራሕሪሖሞም ከም ኣብ ሓዊ ዝኣተወ ፕላስቲክ ኣብ ገዛእ ርእሶም ይሽምረሩ ኣለዎ እሞ ደኣ ሃገራት ወሽመጥ ሰብ ኪዳኖም ንሓያላት ሃገራት ሃየ ዝቕፅል ኩናት ኢትዮ ኤርትራ ቅድሚ ምጅማሩ ጠጠው ክተብልዎ ተጓየዩ እንዳብልካ ምጽወታዊ ስምዕታ ንመን ንምትላልዩ ሕጂ እውን ብንጹር ቃላት ደጊምና ክንብሎ ንደሊ ኤርትራ ዞባዊት ሓይልያ ኣብ ዞባ ቀርና ኣፍሪቃ ይኹን ቀይሕ ባሕሪ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ብርሑቕ ይኹን ብቐረባ አንጻር ሃገራዊ ረብሓ ህዝቢ ኤርትራ ክሰርሕ ዝፍትን ዝኾነ ይኹን ኣካል ዓጸፌታ ግብረ መልሲ ክመጾ ከም ዝኽእል ምስትብሃል ከድልየ እዩ ኣብ ርእሲኡ ሎሚ ዓለም ተቐይሩ እዩ ዝርያ ዓሎቕ ደጊም ቦታ የብሉን ኣብ ሰላም ዘይኣምን ዝኾነ ይኹን ኣካል ንዕርቦት እዩ ናቕፋ ፕረስ أسعب بيلون دكريمي نبزا متشوتي إرتراويت نستي وعرو زغونة هتسان كبلوكم دقي مسناي مكتتال زاتم هاديت انتايد آنا زيت خدينا علمي أغلعا نسعد جاك تملسنا تبلاكم زلخن زليت ألخو تراي بلايخن تاريخكن كتذكران تراليخن أبزن مكاين مارشالس تسخالايخن حراين هيت على عباي اتاعت قاداليت بحطو جميرا مسلي كتقلت اللي بحر علي تفلت يدو مسلي قلنا مسلي عسر تجبنا إلى عباي بحساب توحيطا زنبلت ندحرك تملسا هاندبت يعداوي حزا نبتخ تكس كلا كفت بللا تسلال حزاز النقيدة عباي يعلي لبا انتايد زنيكي تسكيفة بحر علي كي زمتوو بحكت مثلنا أين مثلنا كدماوت الإيد مثلي قلنا مثلي قلي طيونة ألا شدة براشو قاسم مثلنا كشوف عما أجسدهم عدين مسقام بالنا عباي انتاي طيونة ألا كنام قريب صوتنا واي عباي كتبقو كبرتا زيت قبرو ممو كتبلو في الشيخ إلى عباية صبغتي درقسني بحرق علي إذا طيونة تسلا نتسلا يتبلوا أرما صورانا زهرتها جغان نو سفير الله أما لمعا عبتتنكر قزي قال لي مو حاسب إلاو النات نسان تصفنا تسلالنا نسان خدانا مقنزنا رهاتنا تتركس أبا على بقى لحمة موقعات دنا تركب عباية إذا طيونة تسلا بوزحيكم نقرا سمحي بحرق علي يتقلو فيني إلى عباية إذا طيونة تسلا عب أمام مسواتي تخون مقنزي نيز عرقن نفسي سمعتي بوحس تهزي نيز صنعت قلعون نحفش قلو مسعى نو حامد تغير كدانا أتسعى إذا أنا تسلا بقلتي تنقرتي كلت تجعفات تقوت إرنز فترة إمنت فحسي عمونغو علنا عب حقو يحوسي لنا بحرقالي زلي بسكيو زلخ شدة سأني تقرالي شدة صنع الشدة مخطة الشدة قلي بعسم من اللي قاب قرط غيايركي شدة سقاري تقول أقول مدربدات أو بحري قزقاز أشوخ مغيق وحيطو لمنتي شدة عصير سمعتي أبزبان مغابر حرب النفات قويما حاولتي بلا اللب حقوي ندرو ترأيني أسعب بلا عباية إذا أنا بيت مرتي براتشا نسهم انتي خموتو بلوا بحرقوا علي نبراشونا براتشو ريلكيا براشو دل إلكي بحرقوا علي براشو عقما عما هو مويا كعبو عتقلي مثل القرورو مهدنا مسفر مسرقت مقلو بوت ودب عمريخ تقصل نخلو تكافلو أبت معمق درق دربدا اترفكس شحل لازي تقلو بمتركس تقود كنفرنا تمقلو وخولة دمت تعب علامات قراصاي بحرقوا علي
ዝተሰውዓ ኣለዋ ብፅምዕማይ ተዘነደ ዛንታ ናይታ ሰንሰለማይ ኢላ ስና ዓባየይ ናብ ከቢድ ሓዘን ተኣዘረት አንተ ዓባዬ ኩሉ ምስልና ሚዛኑ ፍቅ ኪሎ እንተ ናይቶም ደርጋፈት ጽላትና ግን ጫማውን ጥራይ 10 ኪሎ ቁም ነገሩ ድማ 0 ሓበኒ ምስለይ ምስሊ ሰውዕሎ ዕላል ዓባዬ ኣዝዩ መሲጥኒ ካልእ ምስሊ ገሊ ደጊማ ምሂራትኒ ምስሊ ጨጓር ዳንጋ ድልዱል ሰለፍ ቆመና ስገን ጨብጨብ ጨጉሪ ቅናት ሃሪ قدامو تريس مثل قالي طبابي وتهدراوي محبراوي سلتي دسلوني عباي جميرة تاريخاف نقرني بحر قوالي مثلنا مستنكري مرقعد صلاتي بالحات مثلي قريموني رح بحنا بالكو عباي حبن نبعد صنع كتبل أخو لمن تايت نبعي عباي عد صورة إلى أبتحتئا قف بالكو حرقالي مسلنا ذكيرة مثل قالي سمسلي مسلم استوحتو أبزام مدري ذكيرات نبه سرفقت عيني كن بتصنع تالا تصنع تلبي بهتب تالا تازي تزرق حمد قاسي عين بربان بحرقالي أزن حفرتي بركي حبي تفترو كوين واقن صار تبل زرفقت عيني مثلنا ذكيرة مثلي قالي بلتني نبعت عباي ليزا سعما بلا قصانو عم لبحنا نخصفري مثلنا تاريخنا خنعقب حرازي كنا قديتا علمنا سلازي انا نسهم نحنا هنا درس لاي حقرنا ومدار قروبار كبا لبيت لكبو هلتلو اللي رساكم ومشينا
دقريمي كساب بخالق فيديو زملس تطعمو سسناي تطعمو نعصبات ودقت وهدقنيت نهاجراو خبرات زل ألماو زخرن سماتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في